كىچىككىنە بولسىمۇ ئۆزىمىزنىڭ بېشىغا كەلگەن بىر كۈنلەرنى ئېيتىپ، دەردىمىزنى تۆكۈشكە بولسىمۇ يارىساق بولمامدۇ دەپ كېلىپ، ئوتتۇرا ئازىيە، بولۇپمۇ قازاقىستان، مۇشۇ يەرگە ئۈمىد بىلەن قارايلى. ھازىر ئۆزىمۇ تەقدىرىمىز ئەمدى ھازىر يامانلىغىلى بولمايدىغۇ، ھەر ھالدا ئۇيغۇر ئىگە چىقىپ قالدىغۇ. بۇنىڭدا ئىگە چىقىشىدا بىزنى تونۇتۇشتا بىز بۇ يەردە ئولتۇرۇپ بىر قەھرىمانلىق قىلغىنىمىز يوق. بىزنىڭ خەلقىمىز، 3 مىليوندىن ئارتۇق خەلقىمىز تۈرمىدە يېتىپ تۇرۇپ، تايىقىنى يەپ تۇرۇپ، ئوكۇلنى يەپ تۇرۇپ، قامچىسى شۇنداق داپ، چىداپ تۇرۇپ، ئاخىر ئۆزىنىڭ ئاھىنى دۇنياغا يەتكۈزدى. شۇلار قەھرىمان. بىز پوققا يارىمىدۇق مەيشىكى. بىز قېچىپ چىققاننىڭ ئۆزى باتۇرلۇق دېگىنى بولمايدۇ. مەن 62-يىلى چىققان، قېچىپ چىققان. باتۇرلۇقۇم ئەمەس ئۇ. قورققان ئادەم قاچىدۇ. جېنىمنى ساقلاش ئۈچۈن قېچىپ چىقىپ، قېرىنداش قازاق خەلقىدىن، قازاق ئېلىدىن مەن باشپاناھلىق تىلىگەن. ماڭا قېرىنداش قازاق خەلقى باشپاناھلىق بەرگەن. ھازىر بەش بالام بار. ياشاۋاتىمەن مانا. شۇنچە يىل، 60 يىلدىن ئېشىپ كەتتى. مەن قازاقىستان خەلقىدىن مىننەتدارمەن. ماڭا باشپاناھلىق بەرگەن. شۇ ۋاقىتتا شۇنى ھۆكۈمىتى بەرگەن. ھۆكۈمىتىدىن مىننەتدارمەن. ھازىرمۇ بېشىمىزغا مانا بالا-قازا چۈشكەندە، بىز بىلەن تەڭ قازاق خەلقىنىڭ بىللە چۈشتى. ئاشۇ تۈرمىدە قازاق خەلقىمۇ بار، قىرغىزمۇ بار، مۇسۇلمان بار-دە. خۇدا دەيدىغان مۇسۇلمان، شۇ بىر گۇناھ ھازىر. خىتايغا قارشى بىز باشقا بىر تېررورچىلىق يارىمىدۇق، يارىم تېررورلۇق قىلمىدى. ناماز ئوقۇغان تېررورلۇق، روزا تۇتقان تېررورچىلىق بولدى. خىتاينىڭ دىتىغا ياقمىدى. خۇدا دېگىنى، خۇداغا ئىشەنگىنىمۇ ياقمىدى. مانا بىزنىڭ گۇناھىمىز. تېررورچى دېگەن ئاشۇنداق بولغان ناماز ئوقۇغاندا. ئاشۇنداق دەپ دۇنيانى كۆزىنى بويىدى-دە، تېررورچىلارنى يىغىپ تەربىيەلەۋاتىمىز. ھەممىسىنى ساراڭ قىلىپ چىقىرىۋاتىدۇ. كاللىدىن، مانا باۋرۇم ئېيتقاندەك، كاللىسىدىن ئايرىۋېتىپ، چىقىرىۋېتىپ بارىدۇ. كىم ئۇ ئۆزىنىڭ ئۇيغۇرلۇقىنى، ئۇ قازاق بولسا ئۆزىنىڭ قازاقلىقىنى بىلمەيدۇ. كىملىكىنى بىلمەيدىغان بولۇپ يۈرىدۇ، ئىشقىلىپ تىرىك بولۇپ يۈرىدۇ. كاللىدىن چىقىرىۋېتىپ بارىدۇ. ئەنە شۇنى دۇنيا كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. ھازىر بىز ئەمەس، دۇنيا قوزغىلىۋاتىدۇ. گېنوسىد ماڭا بىر بىچارە خەلقنى يوقىتىۋېتىدىغان بولدى دەپ. ئۇنىڭ ئىچىدە بىزلا ئەمەس، بىزگە قوشۇمچە ئەشەدە مىليونغا يېقىن قازاق قېرىنداشلارمۇ بار، قىرغىزلار بار، شۇنىڭ ئىچىدە مۇسۇلمانلار. مەن قازاقىستان مۇستەقىللىقىنى ئالغاندا شۇنداق خوش بولغان. مۇشۇ بۆكۈمنى ئاسمانغا ئاتقان مەن. مانا قازاق خەلقى مۇستەقىللىق ئالدى، ئازاد بولدى، ئەمدى نۆۋەت بىزگە كەلدى. ئەمەلىيەتتە 30 يىلغا يېقىن ۋاقىت ئۆتۈپ كەتتى. مېنىڭچە، قازاق خەلقىمۇ ھەقىقىي مۇستەقىللىقنى ئالالمىدى قولىغا. ئالغان بولسا، 30 يىلدا مانداق، شۇنداق باي دۆلەتتە مانداق گاداي ياشىماس ئىدى. قازاق خەلقىمۇ بەختلىك ياش ھالغا كەلگىنى يوق. ھەقىقىي مۇستەقىل بولالمىدى. پومپېئو كەلدىغۇ. كەلگەندە ئادەم تاپالماي كەلمىدى ئۇ. كېلىپ يەنە سۆزلىشىدىغان يەرنى بىلىدىكەن، ئاتا يۇرتقا بېرىپ سۆزلەشتى. كۆرۈپ تۇردۇم مەن. ئۇ ئەقىللىق ئادەم ئۇ، پومپېئو. بىلىسىز، سىز مەندىن ياخشى بىلىسىز. سىلەرنى تاپتى. سىلەرنىڭ كۆز يېشىڭلارنى ئېيتتى. شۇنداق قۇۋىنىپ كەتتۇق. ئاخىرى كېتىدىغان ۋاقىتتا ئېيتتىغۇ. مەن ھەقىقىي بىر مۇستەقىل قېرىن قازاق دۆلىتىنى كۆرەلمىدىم دەپ ئېيتتىغۇ. مەن شۇنداق چۈشەندىم گېپىنى. ھەقىقىي مۇستەقىللىققا ئېرىشىشىڭلار كېرەك دېدى. شۇنى ئارزۇ قىلاتتىم دېدى. ئۇنىڭ ئۈچۈن ئورۇسقا، ئۇ خىتايغا يۈگەنمەسلىك كېرەك ئىدى دۆلىتىمىز، رەھبەرلىرىمىز. ئەمدى 70 يىل قۇل قىلغىنى يېتىدىغۇ ئورۇسنىڭ. يەنە نېمىشقا ئورۇسنىڭ پېشىغا ئېسىلىش كېرەك؟ نېمىشقا بۇ ياقتىن يەنە شۇ خىتاينىڭ پېشىغا ئېسىلىش كېرەك؟ مانا بولغان كۈنىمىز مۇشۇ بولدى. ئەنە ئۇنى قويايلى ئۇ گەپنى. ئۇ دۆلەتنىڭ ئىشى. لېكىن مەن قازاق خەلقىدىن مىننەتدار يېرىم، بىزنىڭ مۇشۇ ھالىمىزغا ئېچىنىپ، ئېچىنغاچقا سىلەرمۇ باغرىمغا كېلىپ مۇشۇ يەردە بىزدىن ھال سوراۋاتىسىلەر. بۇنى دۆلەت سورايدىغان نەرسىغۇ بۇ. سىلەرمۇ قازاق خەلقىنىڭ دەردىنى ئاتا يۇرتنىڭ ئاڭلىتىشى ئارقىلىق ئاڭلىتىپ دۇنياغا كارامەت باتۇرلۇق ئىش قىلدىڭ. ھازىر ئېربول سىزنى، ئەي، يامان دېسىڭىزمۇ، ئاي سېرىكجاننى قازاق خەلقىنىڭ باتۇر ئوغلانى دېيىشكە بىز تەييار. شۇنداق ياخشىلىقنى قىلدىڭلار. قازاق خەلقىگىلا ئەمەس، ئۇيغۇر خەلقىگىمۇ قىلدىڭلار. قوشۇپ تۇرۇپ ئېيتتىڭلار بىزگە. شۇ تۈرمىدە، قازاق ياتقان تۈرمىدە ئۇيغۇرمۇ بار. شەرقىي تۈركىستاننىڭ گېپىنى قىلغاندا، شۇ يەردە ئىنقىلابنى قىلغانلارنىڭ ئىچىدىمۇ تەڭ يارتىسى شۇ قازاقلار بارتى. ئەكبەر بارتى، سېيىت بارتى، ئوسمان باتۇر بارتى، ھۆكۈمىتىدە ئوبۇلخەيرى تۆرە بارتى. ھەممىسى قازاق قېرىنداشلار. ئۇلارمۇ قان تۆككەن شۇنىڭدا. تەڭ ئىنقىلاب قىلغان. بىز قازاق خەلقىدىن مىننەتدار بولىدىغىنىمىز، كىم بولسۇن، مېنىڭ كۆرۈشلىرىممۇ بار، قوشنىلىرىم بار دە، سورايمەن. ھەممىسى جېنىنى ئېچىتتى، سىلەرگە يامان بولدى، سىلەرگە ئۇگال بولۇپ كەتتى دەيدۇ. لېكىن ھۆكۈمەتتە ئۇنداق گەپ يوق. بىر ئىش قىلايلى دېسە، ئاغزىڭلارنى يېپىڭلار دەيسىلەر. ئەگەر سىز كGBدىن كەلگەن بولسىڭىز، ئاڭلاپ قېلىۋېرىڭ. مەن قېرى ئادەم، مەن 80گە تولغان. بۇنداق قىلسا بولمايدۇ. بەرىبىر بىزنىڭ بېشىمىزغا چۈشكەن كۈن قازاق خەلقىنىڭ بېشىغىمۇ چۈشىدۇ. ئۆزبەكنىڭكىگىمۇ چۈشىدۇ، قىرغىزغىمۇ چۈشىدۇ. كالىنىڭ بېشىغا كەلگىنى بۇزاۋنىڭ بېشىغا كېلىدۇ. شۇنىڭ ئالدىنى ئېلىپ ئاتا يۇرت. شۇندىمۇ يەنە مۇشۇ ئاتا يۇرتتىن ھۆكۈمەت مىننەتدار ئەمەسلىكتەك سېزىمەن-دە. شۇنداق ياخشى ئىش قىلىۋاتىسىز قازاق خەلقى ئۈچۈن. ھەم بىزمۇ بار شۇنىڭ ئىچىدە. لېكىن بىز سىلەردىن ئاشۇ ئۆگىنىشىمىز كېرەك. سىلەرگە ئوخشاش چەت ئەل مانا كۆز يېشىغا ئىشەنمەيدىكەن. پاكىتقا ئىشىنىدىكەن، دەلىلگە، ئىسپاتقا. سىلەر دەلىل بىلەن، پاكىت بىلەن سۈرەتنى كۆزگە تىقىپ تۇرۇپ، پاكىت قىلىپ خەلقئاراغا تونۇشتۇردۇڭلار. مەن مۇشۇ باھانىدە سىلەرنى ئۇزۇن يىل بولغان كۆرمىگەن. مەن سىلەردىن مىننەتدار، راست ئاتا يۇرت. سىلەر ئۆزۈڭلارنى ئەمەس، بىزنىمۇ مۇشۇ قېرىنداش خەلق دېدى، بىزنىڭمۇ غېمىمىزنى تەڭ يېيىشتىڭلار. ئەمدى گەپنى ماياققا ئالساق، خەلقىمىزنىڭ بالىلار سادىكتا، ئانىسىنى، دادىسىنىمۇ تونۇمايدۇ ئۇ ياقتا. چوڭلىرى تۈرمىدىن چىققانلىرى ساراڭ بولۇپ چىقتى. ئۆزىنىڭ كىملىكىنى بىلە، ئەمدى ئۆزىنىڭكى قالغان نېمىسىنى بىلمەي، ئۇيغۇرلۇقىنى، ئۇيغۇرىستان ئۇنىڭ ۋەتىنىلىكىنى، ئۇنى بىلمەي، كاردىن چىقىپ بولدى. شۇ گېنوسىد بۇ، شۇ ھانداق ھالغا كەلگەچكە دۇنيا كۆتۈرۈلۈپ كەتتىغۇ ئەمدى. ئەي، مۇشۇ مۇسۇلمان دېگەن بىلەن مۇشۇ مۇسۇلمانغا قارىغاندا يېۋرېي ياخشىكەنغۇ. بېشىدىن ئۆتكەچكە يېۋرېي خەلقىنىڭ. ۋەي، بۇ قىرغىنچىلىق، گىتلېر بىزنى قىرىپ تۈگەتكەندە، بۇ بىز ئۇنداق ئىشقا قارشى چىققان، شۇ ۋاقىتتا بۇ گېنوسىدنى تۈگەتمىگەنمۇ بىز دەپ. قارىسا، بۇ 21-ئەسىردە نېمە قىلغان گېنوسىد بۇ؟ چىداپ تۇرالمىدىغۇ شۇلار. بىز ھە دېسە، يېۋرېي دەپ تىللايمىزكەن، جوھىت دەپ. مەن ھازىر ناماز ئوقۇيمەن، دۇئا قىلىۋاتىمەن ترامپقا. ترامپقا دۇئا، ئۆمرىنى ئۇزۇن قىلسىكەن، ئاي سايلامغىچە بىرسى قەست قىلمىسىكەن ئاشۇنىڭغا دەپ تۇرۇپ. چۈنكى بىزنىڭ مەسىلىمىز ھازىر خەلقئارالاشتى. خەلقئاراغا چىقارغان، خەلقئاراغا چىقارغان. ئەچۇ ئۇ بۇلار يامان دەپ يۈرگەن رابىيە خانىم ۋە شۇنىڭ ئېرى ئاجايىپ مۇجاھىد سىدىق ھاجى بولدى. سىدىق ھاجى كۈندە لېكسىيەسى ئاڭلايمەن، كېچىسى يېرىم كېچىدە ئاڭلايمەن. بىزنىڭ كۆزىمىزنى ئېچىپ، ئۆمرىنى مۇشۇ يولغا ئەر-خوتۇن بېغىشلىدى. يەنە ئاشۇنىمۇ يامان دەيدىغانلار بار بىز. ئۇنداق قىلمايلى. ئاشۇنىڭ يولىدا مېڭىپ، ئاشۇ ئادەم قىلغان بالىلار چوڭ بولۇۋېلىپ، ئاتا-ئانىسىنى تونۇمىغاندەك قىلىپ، ئۇنداق خارلىسا بولمايدۇ ئۇلارنى. بىزنىڭ مەنىۋى ئانىمىز ئۇ رابىيە خانىم. سىدىق ھاجى بىز ئاتىمىز دېسەك بولىدۇ. شۇ دەرىجىدە بىزگە ئەقىل بېرىۋاتىدۇ. پۈتۈن ئەر-ئايال ئىككىسى ئاتىۋەتتىغۇ ئۆزىنى. ئەمدى قالغانلار بولسا، قۇرۇلمىغان، ئازاد بولمىغان ئۇيغۇرغا ئۈچ دۆلەت قۇرۇۋېلىپ، ئاۋارە بولۇپ يۈرۈۋاتىمىز. بىزگە بىرلا دۆلەت كېرەك. بىرلا ئۇيغۇرىستان يېتىدۇ. ئۇيغۇرىستان يېتىدۇ. دۆلەت نامى دېگەن ئۆزى مىللەتتىن چىقىدۇ. مانا قازاقىستان. قازاق خەلقىنىڭ دۆلىتى بۇ، بىزنىڭ ئەمەس. قازاق خەلقى ئىگىسى يەنى. قازاق خەلقىنىڭ. ئۆزبېكىستان، ئۆزبېك. مىللەتنىڭ نامىدىن دۆلەت نامى چىقىدۇ. ياپون، ياپونىيە دەيدۇ. خىتاي ئۆزىمۇ خىتاي بولغىنى ئۈچۈن خىتاي دەيدۇ. ئۇ خەنزۇچە جۇڭگو دېگەن بىلەن. مىللەت نامى تۇرسا، شەرقىي تۈركىستان دەپ قويۇۋالدى. دەسلەپكى خاتالىق شۇنىڭدىن بولغان. ئەمدى ئازاد بولامىز، بولساق، ئېتىنى مۇشۇ قېرىنداش خەلقلەرگە ئوخشاش مىللەت نامىدىن چىقىرىش كېرەك. بۇ كىمنىڭ دۆلىتى؟ ئۇيغۇرنىڭمۇ؟ ھە، ئۇنداق بولسا ئۇيغۇرىستان بولسۇن. ئۇنىڭ قالغان قازاقمۇ، قالغان ھەممىسى ياشاۋېرىدۇ. بىزمۇ قازاقىستاندا ياشاۋاتىمىز. ئۇ قېرىنداش خەلق بىز. بىزنى ئاللا ئايرىمىسا، باشقا بىرسى ئايرىمايدۇ. بىز قىز بېرىپ، قىز ئېلىپ، قېرىنداش بولۇپ كەتتۇق. ئەمدى گەپ شۇ 49-يىلىدىن باشلىنىدىغۇ ھەممە بالا-قازا. شۇ 49-يىلى كىرگەندە، شۇنى كېلىڭلار دېگەن بۇرھان شەھىدى، خىتاينىڭ گېنېرالى تاۋسىيۇلار شۇلارغا تېلېگرامما يوللىغاندا، ئەسكىرى كىرىپ كەلگەندە، ۋاڭ جىڭ گېنېرال، بىز ئازاد قىلىپ بېرىپ چىقىپتىمىز دېگەن. ئۇ ۋاقىتتا بىزنىڭ ئۈچ ۋىلايەت ئازادتى. ئالتاي، چۆچەك، ئىلى ئازادتى. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى بارتى، دۆلىتىمىز بارتى. دۆلىتىمىزنىڭ ئەسكىرى بارتى، پۇلى بارتى، پرېزىدېنتى بارتى. بىز دۆلىتىمىز بارتى بىزنىڭ. دۆلىتىمىز ئۈچ ۋىلايەتتە تۇرسا، ما قالغان يەتتە ۋىلايەتنى قوشۇمچە ئازاد قىلىپ بېرىپ چىقىپتىمىز دەپ ئالداپ كىردى. ئەمەلىيەتتە چىققىلى بولمىدى. خىتاينىڭ كاززاپلىقىنى مەن شۇ ۋاقتىدا كۆرگەن. ئازاد قىلىپ بېرىپ چىقىپتىمىز دېگەن چىققىلى ئۇنىمىدى. چىقمىدى. ئەمدى بىزنى قوغلاپ چىقايلى. 62-يىلدا بىز قېچىپ چىقتۇق. بىرسى قوغلىمىسا، بىرسى نېمە قىلمىسا، يۇرتنى ھېچكىم تاشلاپ چىقمايدۇ. شۇ ۋاقىتتا 100 مىڭدەك ئادەم چىقتۇق، قازاق، ئۇيغۇر بولۇپ. 62-يىل قېچىپ چىقتۇق، ۋەتەننى تاشلاپ. ئەنە شۇ خىتاي كەلگەندىن بېرى، ئاشۇ دۆلەت شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىمۇ كۆرگەنمەن. شۇنىڭ ئارمىيەسىمۇ بولغان، ھەممە نېمىسى بولغان. بىر 4-5 يىل شۇنىڭ راھىتىنى كۆرۈپ قالغان خەق. ئۇنىڭدىن كېيىن خىتاي ئالداپلا كىرىۋالدى، چىققىنى ئۇنىمىدى. ئەمدى بىزگە يېڭىدىن بىر ھۆكۈمەت قۇرۇپ بېرىش كېرەك ئەمەس. گېنوسىدمۇ بىزنى مۇشۇنداق قىلدى، بىزنى قۇتۇلدۇرۇش كېرەك ئەمدى. ئاز قالدۇق، ئۆلۈپ كېتىش ئالدىدا قالدۇق. بولمىسا، بىزنى مۇشۇنداق قىلغانلار باشقىلارنىمۇ قىلىدۇ. شۇڭا ئۇنى يوقىتىشقا مەجبۇر. خىتاي كومپارتىيەسى يوقىتىش كېرەك. خىتاي كومپارتىيەسى ئۆزى ۋىرۇس بۇ. بۇ كورونا ۋىرۇسى ۋىرۇس ئەمەس. خىتاي ئۆزى بىر ۋىرۇس بۇ دۇنياغا. دۇنياغا مۇشۇ پالاكەت. بىزنى مانا ماسكىنى تاقاشقا مەجبۇر قىلغان مانا شۇ خىتاي. شۇنىڭ كاساپىتىدىن مانا قازاقىستاندىمۇ تىنچ ياشالماي مانا ماسكا تارتىپ يۈرۈۋاتىمىز. ئەگەر بىز ئۇنى يوقاتمىساق، ئۇ دۇنيانى يوقىتىدۇ. بىزنى قانداق كۈنگە سالغان بولسا، باشقىلار شۇنداق قىلىدۇ. ئەمدى بىزگە تەييار دۆلەتچىلىكىمىزنى ئەكسىگە كەلتۈرۈپ بەرسۇن. مېنىڭ سورايدىغىنىم، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت دەپ دۆلىتىمىز بولغان. شۇ جۇمھۇرىيىتىمىزنى، ئۇنىڭ پرېزىدېنتى، ھەممە نېمىسى بولغان. ھەممە دوكۇمېنتى بار ئۇنىڭ. ھازىر يېنىمىزدا بولمىغان. ھە، شۇ تارىختا بولغانكى كۆرسىتىپ چىقىپ، شۇ دۆلەتچىلىكىمىزنى ئەسلىگە كەلتۈرۈپ بەرسۇن. باشقا گەپ يوق. بىزگە بىرلا دۆلەت كېرەك. ئۇنىڭ نامى يەنە خاتالىشىپ، ئۇ شەرقىي تۈركىستان يەنە بىر نېمىسىدىن قىلماي، ئۇيغۇرنىڭ دۆلىتى بولغان ئۇيغۇرىستان بولۇشى كېرەك. ئاۋارە بولۇپ يۈرۈشنىڭ ھاجىتى يوق. ئۇنىڭدا باشقىلار، قېرىنداش خەلقلەر بىز بىلەن مۇشۇ ياخشى ياشاپ كەلگەن خەق ياشاۋېرىدۇ. مېنىڭ پىكرىم ئاشۇ. ئەمدى بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ كېچە رابىيە خانىم دەيدۇ، قولۇڭلاردا نېمە كەلسە شۇنى قىلىڭلار دەيدۇ. مەن خىتاينىڭ مۇشۇ ياخشى بولسا، مەن مۇشۇ يەرگە يېنىپ چىقماستىم. خىتايدىن قېچىپ چىققان. نېمىشقا؟ ئۇ قوغلىغان ئۇ. ئۇ ياشاشقا ئىمكانىيەت بەرمىگەن، شۇڭا مەن مۇشۇ يەرگە چىقتىم. بەش بالامنى مەن مۇشۇ يەردىن تاپتىم. مۇشۇ يەرنىڭ نېنىنى يەپ، مۇشۇ يەرنىڭ سۈيىنى ئىچىپ چوڭ بولدى شۇلار. مەن قازاق خەلقىگە ئۆمۈرۋاقى مەن قەرزدار. ماڭا شۇنداق باشپاناھلىق بەرگەن. لېكىن